سݨا، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ صحیح ہے۔ انشاءاللہ تیری سیٹنگ کر ݙیسوں، بڑی پیاری خوبصورت۔ تیری دکان تے میں ہیں ڳالھوں آیا، حمام دے سیلون تے تیرا مشہور سیلون ہے، اللہ بندہ، ہیں ڳالھوں میں آیا۔ جی بالکل بھائی جان، اے تہاݙیاں محبتاں بھائی جان، کاروبار چلدا رہ ویندا ہے، اللہ پاک دا کرم ہے۔ کوشش کریندے ہیں بھئی اچھا کم کر ݙیوں بھراواں دی۔ سیٹنگ بھرا دی کر ݙیسوں، پچھسن عوام بھئی کتھوں سیٹنگ کروایا ہے۔ استاد جی۔ جی استاد جی۔ وال کٹاوݨے تے میرے اتے نا ہک وال ہی نہ آوے۔ اچھا جی، اچھا جی۔ پروگرام تے ویݨا تے ایوں تے لش پش میں چنڳی کر ݙیو۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، بڑی مہربانی ہوسی۔ بڑا احسان ہوسی۔ باقی پیسے جیویں تساں آکھسو، اوویں حاضر ہے۔ ٹھیک ہے استاد جی۔ اچھا، ہݨ وال تیری مرضی دے کٹوں، وال تیرے کپڑے تے ہک ہی نہ آوے۔ جی، ہک ہی نہ آوے۔ تے ونڄݨے پروگرام تے۔ پروگرام تے ونڄݨا۔ استاد جی، کوئی مشورہ ݙیو، سوچوں ہاں انہاں دے بارے۔ بھائی دے کپڑے دے وال ہک ہی نہ ونڄے، پروگرام تے ہی ونڄݨے۔ ہݨ کوئی ہے مشورہ؟ دماغ نال سوچݨا پوسی۔ تے کوئی ہݨ ایہو جیہا جگاڑ لیندے ہیں، سوچیندے ہیں بھئی بھائی دی سیٹنگ وی کر ݙیوں اچھی، پیسے آدھے میری، تہاݙی مرضی دے تے کٹنگ میری مرضی تے میرے کپڑے دے وال ہک نہ آوے۔ کوئی ایہو جیہا جگاڑ لاؤ یار، سوچو۔ ٹھیک ہے لالا، کر ݙیندے ہیں، جگاڑ ہے پیا۔ بھائی جان، تہاݙا کم اوکے تھی ڳیا؟ ٻیا حکم، کوئی ہے کوئی کم؟ آؤ لالا۔ سیٹ ݙے ݙیو۔ اساں پروفیشنل گاہک ہے ٻیٹھے، بھائی دے کپڑے دے وال ہک نہ آوے۔ ہݨ ہیندے بارے سوچیندے پئے سے۔ آؤ لالا، تہاݙے بارے سوچیندے پئے سے ہݨ اساں۔ آؤ۔ آؤ چھوٹے بھائی، ہݨ کیا سوچی کھڑے وے؟ کم اوکے، آؤ۔ ٻہو۔ اوئے، اے کیویں وال کٹیندے پئے وے؟ بھائی جان۔ اے پچھے، پچھے، پچھے جی یار۔ استاد جی، اے کیڑھا تہاݙا سٹائل ہے؟ استاد جی، تساں آکھیا ہے بھئی، چل یار، ان سیٹنگ کرے۔ لالے دی سیٹنگ کر ݙیندے، وال ہک نہ آوے ایندے اتے۔ یار، اے کیویں میکوں مارو وے؟ او میکوں مارو وے۔ او لالا، اساں گاہک کوں واپس نہیں ونڄݨ ݙیندے ہوندے۔ جیویں گاہک آکھے، اونویں کم کر کے بھیجیندے سے۔ بھئی یاد کرے لالے، بھئی کٹنگ کیویں تھئی کھڑی، بھئی وال ہی ہک نہ آوے۔ میرا ساہ بند تھی ڳئے۔ نہیں ساہ بند تھیندا لالا، ہک منٹ آہستہ کر، ول کم تاں اونویں کرݨا ہے نا۔ او چنڳا پروگرام تے ویندا پیاں بھائی، میں وال کٹاوݨ آ ڳیاں تہاݙے کولوں۔ تساں کوئی ایہو جیہا بندہ لکھ شک تے کھڑے نے بھائی ایویں بݨدن وال۔ میں تاں کہ چلو میں کپڑے دے اے نہ ونڄن، وال نہ ونڄن۔ لالا ول تیری سیٹنگ کر ݙیسوں، یاد کریسیں۔ یار بھئی ایہو جیہاں اساں، میں کتھوں ڳولے ودا۔ اوئے میری لتاں تاں چھوڑ۔ او یار صبر تے کر۔ او لالا ٻیا حکم۔ اوئے سدھا تھی ہݨ، سدھا تھی۔ اوئے، اوئے، اوئے۔ لالا ویندا ہے ہتھاں دے وچ، ہݨ ہک پاݨی پلاؤ۔ اوئے، اوئے، اوئے۔ پاݨی ݙیو، پاݨی ݙیو یار، کٹنگ کر ݙتی ہے بھائی تیری کٹنگ، پریشان نہ تھی۔ تے جسم تے وال ہک نہ ہوسی، کپڑے تے وی۔ جی ہاں، سدھا تھی ٻہہ ہݨ۔ استاد جی، میرا تاں مرݨ والا مقام آئی۔ استاد جی، پاݨی گھنو، پاݨی گھنو، پاݨی گھنو۔ آؤ۔ سکون نال۔ اوئے، اوئے۔ استاد جی، کوئی بل شل ݙساؤ۔ استاد جی، تساں آکھیا ہے پیسے تہاݙی مرضی دے، کم میری مرضی دا، ایویں نا؟ جی۔ تساں کم کروایا نا، تہاݙی مرضی دا کم تھیا کرتے، کپڑے ݙے گھن، ہک وال ہی کیا نہیں۔ پیسے ہݨ ساݙی مرضی دے ہن۔ کوئی نہیں وال۔ وال ہک ہی نہ ہوسی۔ روپیہ 2000 روپیہ ہے لالا۔ جی، کوئی رعایت شاید؟ رعایت لالا کیا نہیں، کم تیری مرضی دا نہیں تھیا، اے تاں ݙیکھ۔ شادی تے جب انہیں فنکشن دے بندہ کو نیند شیند۔ بھائی ول توں ساݙے نال پہلے ڳالھ کرے ہا تاں، کم تاں تیری مرضی دا کیتا سوہݨا، ساݙی مرضی دا تاں کہیں نہیں کیتا کم۔ پیسے کیݙے ڳئے ہن؟ استاد جی، میں فنکشن توں تھی کے تے نہ لالا، کوئی نہ، ہاں۔ تہاکوں آ کے پیسے ݙے۔ ول جھاڑو ݙتی ونڄ لالا، اتھاں گھنٹہ کھن کم کیتی ونڄ، صفائی صفائی کر کے ول لڳا ونڄے۔ استاد جی، ہݨ اے ݙیکھ، میں نہ، استاد جی، اٹھی، جھاڑو چا آ، جھاڑو چا آ، جھاڑو چا آ۔ پیسے کائنی جیب اچ تیݙے؟ جھاڑو چا آ، اٹھی۔ گھر بھل ڳیا، جلدی اچ نکلا نا، میں آکھیا چلو۔ ݙیکھ، کم ہی تاں اپݨے مرضی تے کرے، اڳوں نخرے ول توں کریندا پیا۔ ایݙے آ، جھاڑو ݙے۔ استاد جی، تہاݙا احسان۔ شاباش۔ استاد جی۔ جھاڑو پا کے صفائی کر لالا۔ پورا 2 گھنٹے صفائی کریسیں۔ 1000 روپیہ گھنٹے تے ایہو کوئی تیرے نال محبت کر سڳدے، صفائی کر۔ اے کرسیاں سرسیاں سدھیاں کر، شاباش۔ استاد جی، کوئی فنکشن تے ونڄݨا ہے۔ فنکشن تے لڳا ونڄے لالا، ول کم نہیں کروایا یا کم نہ کرواویا۔ اپݨی مرضی دا کم کرائے، ہݨ نخرے کریندا کھڑا، آہدے پیسے کائنی جیب اچ، شاباش۔ جوڑ تے، جوڑ تے، تلے وال ہک نہ آوے، جیویں تیرے کپڑے دے وال کائنی۔ استاد جی، مرضی ہے تہاݙی، ول میں ایہو کم نہ سکھ گھناں ول تہاݙے۔ جی ہاں، جی ہاں بھائی۔ ول ہݨ توں آہدے کپڑے دے وال نہ آویں تے ول آہدے کم نہ سکھ گھناں، ول تے وال آسن سارے۔ ڄݨا ہے۔ شادی والا ول ماحول تے ایویں ہوندا ہے بھائی۔ او نہ تھی ڳئی۔ جوڑ تے، جوڑ تے بھائی، شاباش۔ صفائی ݙو۔ جوڑ تے کر۔ کیتی تاں ہے صفائی۔ ݙیکھ، وال اوویں پئن۔ نہیں تھیندی میرے کولوں۔ آپ کرو کھڑوتے۔ آپ کرو کھڑوتے تساں۔ کیوں نہیں تھیندی تیرے کول؟ اے، نخرے نال کریندے پئے۔ ہلو، ہک تیرے کول پیسے کائنی، ولا کو نخرے نال، ہلا بات نہیں دا۔ 2000 روپے پیسے کائنی۔ ولا صفائی آ کے نخرے کرݨ لڳ ڳئے۔